السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة هناخد تاني process group في integration، هي develop project management plan، ودي بتحصل في planning process groups. يعني ايه develop project management plan؟ develop project management plan is a process of documenting the actions necessary to define, prepare, integrate and coordinate all sub-sdenor management plans. انا هنا ببدأ احط كل plans اللي انا عملتها، cost، التايم، السكوب، كل الكلام ده، وببدأ اعمل لهم انتجريشن مع بعض. The project management plan define how the project is executed, monitored and controlled and closed. هنا بوضح ازاي هبدأ انفذ البروجكت بتاعي، ازاي هعمل له متابعة، وازاي هقفله. The project management plan content will vary depending upon the application area and the complexity of the project. المانجمنت بلان بتاعت اي project بتختلف على حسب البروجكت ده هيتم ازاي، وعلى حسب مدى تعقيد هذا البروجكت. The project management plan is iterated through a series of integration process until the project closure. البروجكت مانجمنت بلان مش sequential، هي عبارة عن integration، وفي يعني في coordinated ما بين كل knowledge area عشان في الاخر البروجكت ده يحقق الobjective بتاعه لغاية لما البروجكت ده يتقفل. This process results in a project management plans that are progressively elaborated by update and control and approved through the perform integrated change control. المانجمنت بلان دي حاجة دايما فيها integration، بتبدأ تعمل ان احنا بنعمل control، وأي حاجة بتتغير زي ما احنا اتفقنا لازم هت perform integrated change control، ودي one of the processes اللي احنا هنشرحها in detail ان شاء الله في integration. تعالى نبص كده يعني ايه develop project management plan. اول حاجة كل دول management plans موجودة عندي، بعمل plan للstakeholder management، بعمل plan للscope، بعمل plan للschedule وللcost والquality human resource والrisk والcommunication والprocurement. كل ده بالنسبة لي انا عملت management plan للproject. كل دول knowledge area احنا درسناهم قبل كده، بدأ اعمل لهم هنا integration وبعمل لهم elaboration. انا هنا عشان develop and project management plan عندي enterprise environment organizations، عندي other outputs from other processes، plans التانية، كل الكلام ده بتخش كعندي، عندي project charter، كل الكلام دوت بدخله عشان في الاخر اطلع project management plan واحدة فيها كل knowledge areas اللي انا شغالة عليها. وزي ما احنا شايفين ان كل الاوتبوت بتاع ده بيبقى انبوتس لحاجات كتيره في المونيتورنج اند كنترولنج وفي الاكسكيوشن. تعالى نبص كده ان ديتيل. عندي بروجكت شارتر، عندي الاوتبوت فروم بلاننج بروسيسز، كل الكوست بلان، السكيدجول بلان، الهيومن ريسورس بلان، كل الكلام دوت الاوتبوتس عندي باخدها عشان اعمل وان بروجكت مانجمنت بلان واحده. عندي الانتربرايز انفايرمنت فاكتور، وعندي الاورجانيزيشن بروسيس اسيت، tools with techniques، عندي الـ expert judgment، وفي الآخر هطلع الـ project management plan. أدي الـ inputs عندي، الـ charter، الـ outputs from other planning processes، والـ enterprise environment factors. تعالى نبص هنا هوت الـ organization process assets، من ضمن الحاجات الـ inputs عندي زي إيه؟ الـ guidelines، الـ work instruction، الـ performance measurements criteria، دي حاجات موجودة عندي في الـ organization أو المؤسسة اللي بشتغل عليها. project management plan templates، لو عندي templates ممكن أشتغل عليها. criteria for tailoring standard processes and project closure guidelines or requirement like the product validation and acceptance criteria، لو عندي criteria already موجودة عندي في الاسيتس بتاع الorganizations، وازاي ان انا اعمل لها tailoring، يعني قص ولزق كده حسب البروجكت بتاعي، اعمل لها customizations حسب البروجكت بتاعي، ولو عندي guideline ممكن استخدمها عشان اعمل التشيك ليست بتاعتي او الاكسبتنس كرايتيريا بتاعت البرودكت. change control procedures including the steps by which official company standard policy plan procedures and how any changes will be approved and validated. لو عندي procedures معينة، إجراءات معينة، بشوف إزاي الـ policy بتاعت الشركة، أي الـ changes، الـ cycle بتاع الـ approval بتاعها إزاي، كل الكلام ده بستخدمه عندي في الـ plan. project file from past projects، لو عندي lesson learned من قبل كده، من projects قبل كده هو historical information lesson learned knowledge base، لو عندي
معلومات قديمة عن بروجكتات أو lesson learned ممكن أستخدمها عندي كinputs برضو. Configuration management knowledge base containing the versions and baseline of the all official company standard policies and procedures. لو عندي configuration management database ممكن استخدمها في policies قديمة standards baseline ممكن استخدمها as a guidance وانا بشتغل عندي في development للplan بتاعتي. من ضمن التولز والتكنيكس الاكسبرت جادجمنت اي خبراء عندي تايلر بروسيس تو ميت ذا بروجكت نيدز ببدا الناس اللي عندي الخبراء عندي في بيساعدوني ان انا ابدا اعمل لها تايلنج او اعمل لها كاستمايزيشن عشان تناسب البروجكت بتاعي. ديفلوب تكنيكال اند مانجمنت ديتيلز ببدا احط التكنيكال والمانجمنت ديتيلز حسب البروجكت اللي انا شغاله فيه. ديتيرماين ريسورسز اند سكيلز ليفلز بيبدا يساعدوني ايه الريسورسز اللي انا محتاجاها او السكيلز ليفلز اللي انا محتاجاها عشان اعمل او اميت البروجكت اوبجكتيف. ديفاينز ا كونفيجريشن مانجمنت بلان ببدا اشوف ايه البوليسي والبروسيجرز اللي انا هبدا استخدمها والابديتس بتاعتها هتتم ازاي. ديترماين اند اكسبكتد بروجكت دوكيمنت تو بي فورمالي تشينج اشوف ايه التغيرات اللي هتحصل في الدوكيمنت وازاي هبدا اخد عليها الابروفال بتاعي او فورمالي ابروفد اند تشينج. وفاسيليتي التكنيكس دي نوع مننا ان احنا خدناها قبل كده ان انا بحط جروبس زي برين ستورمينج ببدا نشتغل مع بعض بنبدا نشوف الاغلبيه رايهم هيعمل ازاي. كل الكلام ده تكنيكس بتساعدني ان انا احط البلان بتاع البروجكت از هول انتجريتد والابريتد كل البروسيسز بلاننج اللي احنا خدناها في كل النولج اللي فاتت. عشان كده الانتجريشن دايما بتكون اخر موديول بنذاكره واخر موديول بنشتغل عليه لان هو ما هو الا الابريت وانتجريشن لكل النولج ارياز اللي احنا اشتغلنا عليها وبنشوف ازاي نجمعهم سوا بحيث ان احنا نطلع بلان واحده نطلع تشارت للبروجكت كل الكلام دوت. بكده احنا خلصنا تاني بروسيس اريا موجوده عندي في الانتجريشن مانجمنت. بفكركم انتوا لو عندكم اي اسئله ممكن تكومنيكيتوا على الجيميل او تشات اون او الفايبر او واتساب وممكن تبعتوا لنا على الويب سايت www.allemni.com. والسلام عليكم ورحمه الله وبركاته.